کازامنو زباہ دید کعبے پر اب قسم شزد اللہ رسول ما دا رسول اللہ خو زمانہ ما او زمانہ میں سر لکلے شویر کافرانو چلکلے چھ محمد منو دا عبداللہ بچی منو دا عبدالمطلب نسی منو خمونتا رسول نمنو دا رسول نامور نجدا کا صحابہ کرام بعد خبگان لاغے چھ دا خود اللہ رسول دے داد جبریل امین رسول دے داد مقاسمان رسول دے دا خود تمام کائنات رسول او کافران نمانی یا اللہ دا بڑے رگرانوی کاؤڈانو سردار عمر فاروق تو فرمال چراشا دا صلح نام و آخر او صدیق اکبر لے ورکا چھ دا رسول اللہ نام ورنکڑ گی صدیق اکبر پستر کو مبارک کو بانی اوہ کے راغ لے گریبان مبارک تو اوہ کے بھئی گرہ مبارک الوقت شلال لاسو نے جوڑا کھڑل دا محمد رسول اللہ قدم مبارک کے نازے یا رسول اللہ پلارا مور میں در نظار شاہ زمان تنو بدن دن قربان شاہ زمان گتے دے ماتشی اغد پا اور باندے اس وزی واللہ کبد صلحی دا کتابت ند رسول اللہ نام کٹ کما سر با قربان کما جان با قربان کما بچی با قربان کما تاجو تخت وقت و بغ با قربان کم خو محبوبا گت میں دے ماتی شیدہ نمبت کٹن کما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ و جڑا جڑا گر لمن شلا اوہ کے مبارک راگ لے پگریبان کی بروزی ہوئی محبوبہ کتران نخبگے یا رسول اللہ کا اللہ رانا نخبگی گی محبوب مانا جبریل امین اور رحمت للعالمین نخبگی گی واللہ کا بستا دنون دا رسول اللہ کٹ کما زبان خورک رک دستا بین رسید لینا زبان پروح کی خستا من دا زبان دے قسم وے محبوب خور بقبول کم خستا نامن کٹ کو ما صحابہ کرام حیران لے محمد رسول اللہ میں فاروق اعظم تو فرمائے چراشا زمان مشریار یار غاری سور زمان دا جن مل گرے زمان دا وفات مل گرے زمان دا گمبت خدرہ مل گرے زمان دا میدان حشر مل گرے انکار کئی ابو بکر صدیق انکار کو راشتت ندا نام کٹکا فاروق اعظم دا خفگان نستر گسریش زبکی طرح گزار شو چھگے کچھ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ واللہ لقد انت رسول اللہ لقد انت لرسول اللہ اے زمان محبوبہ زمان دی بخدے قسم ہوئی پکابے میں دی قسم ہوئی دی کعبے پھربو زمان دی دزمک آسمانو خالق باندے قسم ہوئی اے محبوبہ تو خام خادہ اللہ رسول تن با قربان کمان بدن با قربان کمان اے چمن وطن با قربان کم محبوب جہاد کو وینتو یوم خستانا میں رسول نکٹ کو ما عمر فاروق مکہ لذی سترگی بوٹی بوٹی روتے دا غیرت نصریش ہے کہ محبوبتا تا قرآن رسول ویلے رے تورات در تا رسول ویلے رے انجیل در تا رسول ویلے رے زبور در تا رسول ویلے یولک سلیر زرم بیہ رسول من لے نو محبوبہ سنگ بدہنا مکٹ کما کونانو سردار علی سے تویر آشا
علی سے خوال راغ یا رسول اللہ مبارک حاضر ملبئی محبوبہ حکم کا وجہ سر در زربان زار کما والی حیدر کرارت یو طرف تمید بچے بلی ڈڑے تمہیں روری رضاعی رور میں بل طرف تمہیں زمیے وہ بچی راش او دا محمد ندا نحمد رسول جدا کا کافران نمانی مشرکان نمانی مفسدان نمانی ملحدان نمانی دکابی دشمنان نمانی دین دشمنان نمانی منافقان میں نمانی استور پور دکڑی زماوی نم جدا کئی ستاوی نم توئی دفاروقی نم توئی دصدیقی نم توئی ما اللہ مجبوری چھ محبوبا ور خبردار چھ دا صحابہ کراموی نتوئی نشے یا اللہ صحابہ کرام انکار کئی اگی غیرت کری دی ناموز کری ایمان مضبوط زبان ہمیں رسول نکٹ گئی کونانو سردار تا حکم ران چھ محبوب قلم واقلا او خیر دے دا صلح دا پہرتت رسول جدا کا خیر دے اسمان دا رسول اللہ وی قرآن دا رسول اللہ وی تورات انجیل زبور دا رسول اللہ وی فرشتگان دا رسول اللہ وی یولک سلیری ذرا نبیان دا رسول اللہ وی سبا صحابہ کرام اولیاء کرام دا رسول اللہ وی محبوب اللہ رسول اللہ من لے و محبوب اسے تجدہ کو جگڑ مکوا کونانو سردار چکلا قد رسول اللہ کلمہ جدا کا صحابہ کرام باندے دمر خبگان راگے چھ دتن دے نفس مکبرے وقت الکونے اوچھو شونڈے اوچھ دی شابان دے زن کھدن تن در آگلا یو طرف تنور گرم شوے ہو بل طرف تزمک گرم ہوا خواران غریبان دا پیادل مزرم سفلی ہو او دا کونانو دا سردار دا محبت پجال کم گیرو یہ ملگر پا خدا میں دے قسم ہوئے صحابہ کرام باندے بیوش رازے چاو باندے دا تند جل رازے الخونے اوشتے شوندے پترونی وال او صحابہ کرام ملیس شوندے رپائے صدیق اکبر دوائی چھے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے دا جانان دا جدائی غمز پلیو دا زرکدن تندر آغلا صحابہ کرام جے دوارو جانو سردار تر آغلا وبابو بستا پتنگان تگی دی یو طرف دوگی دی بل طرف تدگی محبوب بل طرف تا پہ برن انوار دے ہلان دے نظم کا گرملا یہ محبوب پسر سر دور پخپوک پہ ابلدی محبوب خستا پا دل باندے قربان دی دانا تکلیف و خفگان پر آگا الکل حجدے محبوب دوبو انتظام والا پکار ہے کونانو سردار میں صدیق اکبر توائی مسافر ماں دلتا میں نکوشتا نمی دیرشتا نراتا کوئی ہوچی نمالومات صدیق اکبر توائی رازہ چھ اللہ تعالیٰ جوڑا کو یا اللہ زما صحابہ کرام لو براکا رب کریم جبریل امین تو فرمائل چلال شاہ دا حدیبی ازمکم اللہ تمالو ملاک ورطوائے دنور گرمین ورطمالو ملاک ورطوائے صحابہ کرامو تندم ورطمالو ملاک دا صحابہ کرامو منم اللہ تمالو ملاک کا صدیق اکبر مانو بغستوے نمابد دے غرنہ اوبور کروے کمانے اوبغستوے نمابد ازمکن اوبور کروے مابد اسمان اوبور کروے خوچ صحابہ کرام تا تسوال کو اوتان اوبغوارے نو محبوب زبو الاسطاد بدن اوبور کما رب
کریم دا محمد رسول اللہ بدن مبارک کے خوبی ندا بدن مبارک کی اوہ کے دے بدن مبارک کے خولی دے اللہ فرمائی زمان دا محمد رسول اللہ بدن مبارک دا تمام جہان رحمت دے دا دوارو جہان نعمت دے زمان دا محبوب پا بدن مبارک کے دا جنت شراب ملاوی گے صحابہ کرام پا محمد رسول اللہ میں نے کھلچ محمد رسول اللہ میں چار دام کئی نور اغا چار دام و بلان دے نبری دی پزاہنی پور کئی چھے جانان لہڑی تکی صحابہ کرام پزان پور کئی قبل غم و خراش کی تکی صحابہ کرام پزان پور کئی یا رسول اللہ صحابہ کرام در سر مینکھئی او پدغ مینکھئی دمر دیر دی جستا دا بدن مبارک لگے دلیو بزمکے تنبرے یہ محبوب دا کاسا واخلا او پدے کاسا مبارک کے گتے مبارک کے دا یا رب العالمین دا محمد رسول اللہ گتے مبارک کاسا کے ولکی دے ویزا بدا جنت دا شراب نلکی راہ ولم او دا جانان بدن مبارک گتو کے براش یا محمد رسول اللہ میں چکل کا سکے پلے گت مبارک کے دا جنت شراب دا جانان پا بدن مبارک راغلا علکی صحابہ کرام راشئی دا محمد رسول اللہ پا بدن مبارک دا جنت شراب دی علکی خلی مبارک کے سپنزل لسا صحابہ کرام سوک ہوئے کہ مڑی گی سوک تے مشکونہ ڈکھئی سوک ہوئے کہ پہ غسل کئی سوک چار دامونہ کئی خود جانان دا گتو مبارک ہو بن ختمی گی یا اللہ دو بابا دے ببلا طریقہ ور کروے اللہ فرمائی دا جانان دا بدن مبارک دا بہر زان باندی مگے اور گچے دا جانان دا دن بدن عبد دی زنن تموار رسوما رب العالمین دا محمد رسول اللہ پار ادا مین لے کونانو سردار مبارک میں دلان عبوس ایسا بکرام ڈارک بم دلان غستوے وی ڈارک تنن محمد رسول اللہ نغوارو بغبرال دلان غواری دقا وقصا بکرام تندمات بیاورتوی محبوبہ اگیو کونانو سردار وقت فرمائی چپا ہر اہلونو بارونو کے روٹے دا وی محبوبہ روٹے بادو کرمو وحل دا دیہرو چدا محبوب کریمہ اگا روٹے خوڑلی نشو سالنو ترکاری نشتا یا اللہ صحابہ کرام روٹے او نشترے او کشتاغا ہو چلا یا اللہ لگیو او بدراکن اس والا سالن مرا صحابہ کرام لروٹے لاللہ شاعت ورگ چی محبوب دا شاعت و آخلا ام پکی دا بید تن شپارا ام پکی دا بیمار شپارا ام دا جنت نعمت دے محبوبہ چی دی پتا قربان دے زمان نعمتو نبد دوین قربان وآخر دعوانا ان الحمد لله رب العالمين اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين وصلى الله تعالى على حبيبه محمد وآله وأصحابه أجمعين